مون کي صرف اهو ٻڌاء تنهنجو ڏوهه ڪيو مون ڪهڙو؟ تنهنجو ڏوهه ڪيو مون ڪهڙو؟ مون ته توکي پنهنجي زندگي کان به وڌيڪ چاهيو هو. تنهنجي هر خوشيء لاء پنهنجي خوشي وساري ڇڏي هئي. تنهنجي هر تڪليف کي پنهنجي سيني ۾ لڪائي ڇڏيو هو. پوء تون مون کان ايترو پري ڇو ٿي ويو آهين؟ مون تنهنجي رستي ۾ ڪڏهن ڪنڊو نه رکيو. تنهنجي هر غلطي معاف ڪئي. تنهنجي هر بي رخيء کي خاموشيء سان برداشت ڪيو. پوء منهنجي محبت توکي ايتري ڏکي ڇو لڳي؟ مان ته تنهنجي هر پيغام لاء سڄي رات فون ڏسندو هوس. تنهنجي هڪڙي آواز لاء دل کي سمجهائيندو رهيس ۽ تون ۽ تون منهنجي انتظار کان به بي خبر هئين. مون جڏهن روئندي چيو هو، مون کي ڇڏي نه وڃجان ته شايد منهنجي اها التجا به تنهنجي دل تائين نه پهتي ۽ تون هليو وئين. پر پنهنجي پويان منهنجي ننڊ، منهنجي خوشي، منهنجو سک ۽ منهنجي دل جو هڪ وڏو حصو به کڻي وئين. هاڻي رات ٿيندي آهي ته تنهنجون يادون منهنجي ڀرسان اچي ويهن ٿيون. مان اکيون بند ڪري تنهنجو چهرو ڏسان ٿو ۽ اکيون کوليندو آهيان ته سامهون رڳو خالي اونداهي هوندي آهي. ڪڏهن سوچيندو آهيان شايد مون کان ڪا غلطي ٿي هئي پر دل وري چوي ٿي نه تو ته صرف محبت ڪئي هئي. پوء سوال اڃا به ساڳيون آهي، جيڪڏهن منهنجو ڏوهه توکي چاهڻ هو ته مون کي ٻڌاء، تنهنجو ڏوهه ڪيو مون ڪهڙو؟ مون ته تنهنجو ساٿ گهريو هو، تنهنجي دل ۾ ٿوري جاء گهري هئي، تنهنجي هٿ ۾ پنهنجو هٿ رکڻ چاهيو هو، مون ته تنهنجي سوا ڪجهه به نه گهريو هو، پر تون منهنجي هٿ مان هٿ ڇڏائي اهڙيء ريت هليو وئين، ڄڻ مان ڪڏهن تنهنجي زندگيء ۾ هئس ئي ڪونه. اڄ به تنهنجي خوشيء لاء دعا ڪريان ٿو، پر دعا ڪندي منهنجون اکيون ڀرجي وڃن ٿيون. ڇو ته دل اندر کان رڙ ڪري چوي ٿي، جنهن لاء تون ايترو روئين ٿو، اهو ته توکي وساري ڏاڍو خوش آهي. شايد تون وساري چڪو آهين، پر مان اڃا تائين تنهنجي ياد ۾ قيد آهيان. ۽ هر رات پاڻ کان پڇان ٿو، مون وفا ڪئي، انتظار ڪيو، محبت ڪئي، پوء منهنجي حصي ۾ رڳو جدائي ڇو آئي؟ ۽ مون کي صرف اهو ٻڌاء، تنهنجو ڏوهه ڪيو مون ڪهڙو؟ مون ته توکي صرف دل سان چاهيو هو. شايد منهنجو سڀ کان وڏو ڏوهه اهو ئي هو، محبوب سائين!